دوستو، میں ہاں محمد صاحب ہاشم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل شبی ولاگ۔ تے اڄ دا ولاگ تساں سارا پورا ݙیکھݨا، کیونکہ اڄ دے ولاگ سارا ولاگ بڑا ہی مزیدار تھیوݨ والا ہے۔ ڄلدے پئے ہیں وت اپݨی ہیپی کولو۔ تے اسد اللہ دی آواز آئی، چڑیاں آئیاں پئین، اتھاں اساں ہݨ گھر ٻیٹھے۔ تے ایݙے ݙیکھو، نلکا چلسی تئیں پودے کن پاݨی آسی۔ اے پودا ہی ویکھا، ایندا ناں ہے یار اساں کونو، ایندا ناں وے کونو، اے بس چھاں واسطے ہوندا ہے۔ تے ایندی یار، ایندے کم ݙیکھو ساݙی منجھ دے، ساݙی ہیپی دے۔ ایندے کم ݙیکھو، اے نہ تھک پتہ ہے منجھی گھر شہر اچ بڑیاں ون٘ڄے بھری ٻیٹھی ہے۔ ایݙی کوئی بھری ٻیٹھی، کل ڈھیر ساری بھری ٻیٹھی ہے، لیکن کل میں نہیں بݨا سڳدا ویڈیو۔ تے ایݙے ݙیکھو بھری ٻیٹھی، ایندے کم ݙیکھو۔ ہے اڑی۔ ایݙے ݙیکھو، اے اتھاں ٻیٹھی رہی ہے۔ ایݙے ݙیکھو، ڳئی گندی جگہ تے نہیں وانیاں۔ ایݙے ݙیکھو، ایکوں چیک کرو، ماشاءاللہ، کیویں صاف ستھری تھئی ٻیٹھی ہے۔ ساݙا یار مال کمزور تھیا کھڑا ہے۔ تے ایݙے ݙیکھو، میں ہݨے میں سکول چ ولا، میں آکھیا اڄ واسطے ولاگ کونی، تے ساݙی پچ کوں چمکدا چیک کرو، اوئے ہوئے، کمال۔ چمکدا چیک کرو ساݙی پچ کوں۔ تے اے کھڑی وے ساݙی نکی جئی وچھی، چٹیندی کھڑی ہے۔ شاباشی۔ ہاں، میں کوئی چٹ جا۔ چل اپݨی جگہ تے ٻہہ نا مت۔ اٹھ۔ اٹھ ہاں۔ اٹھ ہاں۔ اٹھ۔ کم ݙے۔ یکی بھری جوانی۔ ہیں؟ ویلے بھری جوانی۔ اچھا یار، ولاگ دی کرے پئے تھا اینڈ۔ تے جئیں ساݙے یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، جئیں ساݙے یوٹیوب چینل۔ اچھا جی، اڄ کل نا میرے ولاگ اتنے مزے دے کیوں کونی آندے کرے، کیونکہ اڄ کل یار بندہ کتھے ویندا نہیں نا۔ تے بندہ کتھے ون٘ڄے تاں ون٘ڄ کے ولاگ بݨاوے، ٹائم ہی نہیں ملدا۔ ݙیکھو ہݨ اے فضول ولاگ ہے، چلو کھڑی تھیندی پئی وے، اے ہݨ پتہ لڳا۔ اے ݙیکھو بھری کھڑی، تلوں یکی بھری کھڑی ہے، کم ݙیکھو اے۔ اچھا یار، ویڈیو کرنا میں جا سارے یوٹیوب چینل سبسکرائب کرے، آ جا سارے یوٹیوب چینل سبسکرائب کرے۔ تے کیوں اکھی ݙیہدی پئی؟